السلام عليكم. الدرس ديال اليوم هو درس صراحة جد جد مهم، لأنه كيتعلق بالقاعدة الأساسية للغة الفرنسية، وكيتضمن مجموعة من معلومات اللي في حد ذاتها كل معلومة كتستحق يدار عليها درس ودروس. فالدرس ديال اليوم ممكن تخرج منه مقرر كامل للغة الفرنسية إذا أنت بغيتي تفصل في كل عنصر من العناصر اللي غنتطرق لها في هذا الدرس ديال هذا الفيديو إن شاء الله. هذا الدرس كيتعلق بواحد سؤال كيتحط بصفة مستمرة، بصفة متكررة عفوا، في الكتابي أو كذلك في الشفوي. بعض المرات كيطيح في الشفوي للولوج لمراكز التكوين الأساسي ديال التعليم الابتدائي. Alors, la leçon d'aujourd'hui, c'est une leçon qui concerne une question qui se pose fréquemment lors des examens de l'entrée au centre de formation des enseignants de l'enseignement primaire. C'est une leçon vraiment qui comporte en elle plusieurs leçons. Si on les détaille, on peut en faire un manuel de français. C'est une leçon qui concerne l'analyse grammaticale. Le درس اللي كيتعلق بالاعراب، اللي بغينا نقولوا باللغه العربيه يتعلق بالاعراب. وملي تنقولوا الاعراب يعني خصني نعرف الصنف ديال الكلمه والدور ديالها داخل الجمله. Quand on parle d'analyse grammaticale, on doit savoir ce qu'on appelle la nature grammaticale des mots et la fonction grammaticale des mots au sein d'une phrase. Donc هاد الدرس غيتقسم لجوج ديال الدروس في الحقيقه. الدرس الاول اللي غنديرو اليوم كيتعلق بلا ناتور غراماتيكال، والدرس اللي غيجي من بعد كيتعلق بلا فونكسيون غراماتيكال دي مو. دونك لا ناتور غراماتيكال دي مو، هاد الدرس ما يمكنش، امبوسيبل، طالب يمشي يدوز امتحان كتابي ولا شفوي وهو ما عندوش درايه بهاد الدرس اللي غادي نعطيكم في هذا الفيديو ان شاء الله. دونك هذا الدرس هذا انتيتولي لا ناتور دي مو. لا ناتور دي مو، لا ناتور دي مو، تنقولوا لا ناتور بيان سور، لا ناتور غراماتيكال. كاين اللي كيسميها لا كلاس grammaticale, la classe grammaticale des mots. Donc هذا هو الدرس، خصكم تركزوا عليه الله يرضي عليكم باش ما تحرش امام اللجنه اللي كدوز لك الامتحان، خصوصا في الشفوي، لان ما يمكنش الطالب غادي يمشي يقري غيكون استاذ في المستقبل غادي يقري تلامذ ديال الابتدائي اللغه الفرنسيه وما غاديش يعرف شنو هو لو نون، شنو هو لو فيرب، شنو هو لادجيكتيف، شنو هو لادفيرب ايتترا. امبوسيبل باش يزاول هاد المهنه هادي. دونك انسان يتسلح بالعلم ويقرا مزيان ويوجد مزيان ويمشي يدوز وغادي يكون خير ان شاء الله. ولكن خصكم كذلك تركزوا على بعض لي ديتاي في الدروس، بعض لي ديتاي، بعض التفاصيل اللي منها يقدر الممتحن ليك يعني في الجوري في اللجنه يقدر يشدك منه. بعد حنا غنشوفوا مع الدروس مره انا غادي نشير لكم، نقول لكم فوالا هذه البلاصه هذه حدي راسكم هنا راه يقدر يطرح لك شي سؤال ويفاجئك به وما تجاوبوش. وما تنساوش بعض المرات تيكون سؤال سهل ممتنع، تتخيل شي حاجه سهله بسيطه كيغفلك وما كتعرفش تجاوب، وبالتالي غادي يقومك هو يعطيك نقطه خايبه. نرجعوا للدرس ديال اليوم، هو لا ناتور دي مو غراماتيكال، لا ناتور غراماتيكال دي مو، ولا لا كلاس غراماتيكال دي مو. قبل ما نبداو اولا خصنا نعرفوا شنو هو لو مو. كيسكو لو مو، لو مو سي كوا؟ تصور دابا في الامتحان يقول لك في الجوري
tu peux nous définir le mot, qu'est-ce que le mot? Il dit, oh, je le mot, qu'est-ce que le mot? Le mot, c'est l'ensemble des lettres. C'est une lettre plus une lettre plus une lettre, etc. Ça donne un mot. Par exemple, papa est un mot. Par exemple, manger est un mot. Et est un mot, par exemple. Et ainsi de suite. Bleu est un mot parce qu'il y a plusieurs. Hein, il se compose de plusieurs lettres. Maintenant, ces mots-là, le mot, il peut être quoi? Je ne veux pas dire qu'on. On a vu qu'on a droit à la classe grammaticale ou à la nature grammaticale. Donc, le mot, il peut être un nom. Il peut être un verbe. Il peut être un adjectif. يقدر يكون كذلك un adverbe. يقدر يكون une conjonction. ويقدر يكون كذلك un pronom. ويقدر يكون une préposition. Ou يقدر يكون une interjection. Vous voyez, علاش قلت لكم انا في المقدمه هذا الدرس هذا راه يستحق يكون فهرس الكتاب كامل ديال دروس اللغه الفرنسيه حيت الا ما كنتيش عارف هذه الخطاطه هذه وضابطها فانت غير ملم بالجوانب ديال الدروس اللي غادا تدرس في التعليم الابتدائي وبعض منها كتقرا حتى في الاعدادي كذلك. بالنسبه لاحظوا معايا عندنا الصنف الاول من الكلمات هو لو نو. هو لو نو شتي هذا الدرس شتي هذا لو نو نقدر عليه ندير عليه دروس ماشي دابا اي مانويل ديال الفرونسي في الابتدائي غتلقاو كاين دروس اللي كتعلق بلو نو كنهضروا فيه على لو نون بروبر باغ اكزومبل نعطيو بعض التفاصيل في الدرس هذا حنا ما غاديش نفصلو ولكن غادي ناخذ نعرفوا شنو هي لا ناتور غراماتيكال ديمو شنو هي لا كلاس غراماتيكال ديمو ونعرفوا بعض المعلومات السطحيه لان كل حاجه غادي نديروا عليها درس ان شاء الله. بالنسبه لو نون هذا لو نون كما كتعرفوا نقدروا نديروا درس نهضروا على لو نون بروبر ونهضروا على لو نون كوما. شنو هو لو نون بروبر شنو هو لو نون كومان. الا مشينا للفيرب عاوتاني هاد لا كلاس ديال الفيرب حتى هو ممكن نديرو عليه دروس ودروس كتعلق بلا كونجيزون كتعلق بلي فيرب ايغيغولييي كتعلق بلي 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 غروب دو فيرب كتعلق بلي تيب دو فيرب اتسيتيرا. دونك هاد لي فيرب غنقدرو نصنفوهم نقولو عليهم فيرب دي بروميي غروب دوزيام غروب تخوازيام غروب هذا التصنيف نقدروا نصنفوهم دي فيرب ديتا فيرب ديتا و فيرب داكسيون نعرفوا لي فيرب اللي هما سامبل ونعرفوا لي فيرب اللي هما برونومينو وشنو الفرق ديالهم في لا كونجيغيزون كي روكسيليار كيخدم مع هذا وما كيخدمش مع هذا و ايتترا. دونك هنا نديرو مجموعه دروس خاصه غير بلو فيرب. كذلك ثوازيام كلاس اللي هي لادجيكتيف. لادجيكتيف شنو هو هذا لادجيكتيف؟ واش نهضروا على لادجيكتيف الحسب واش ادجيكتيف دو كولور ولا ادجيكتيف دو تاي ولا دو فورم ولا ادجيكتيف دو كاركتير او نهضروا على لي ادجيكتيف كاليفيكاتيف كونتيتاتيف ولا لي ادجيكتيف كاليفيكاتيف كاليتاتيف يعني الكونسير لا كاليتي واش نهضروا على لي ادجيكتيف من ناحيه لي ادجيكتيف ايبيتيت ولا لي ادجيكتيف اتريبي ولا لادجيكتيف ابوزي. دونك كاين بزاف ديال الدروس ممكن
اللي تتعلق بلادجيكتيف. دونك مثلا كاين لادجيكتيف وهذه غندخل في لا فونكسيون نهضرش عليها دابا. مثلا لادجيكتيف دو كولور دو تاي دو فورم دو كاركتير. مثلا دو كولور بلو دو تاي مثلا بيتي دو فورم ريكتانغولير دو كاركتير جينيرو كالم avare, etc. de caractère, sévère, gentil, de caractère, d'accord. Ou les adjectifs numéros, mettez-les 80, 110, ou la, pardon, 190, pardon, ou la 300, ou la 1000, ou la 10 000, ou la, je sais pas, qu'est-ce que c'est des adjectifs numéros, ou là, des adjectifs, wesh, numéros cardinaux, ou la ordinaux. Donc, qui disait dire les termes, fais ça le faire, Inch'Allah, dars. بدرس. بالنسبة للادفيرب عاوتاني هذا الادفيرب شنو هو الادفيرب امو كي نو شانج با ما كيتغيرش بكل بساطة نسميهم دي مو انفاريابل. هاد لي مو انفاريابل شنو الانواع ديالهم؟ كاين لي زادفيرب دو طون لي زادفيرب دو ليو كاين لي زادفيرب les adverbes qui ce qu'on appelle des adverbes interrogatifs. Donc هنا هاد لي زادفيرب كذلك كي يستحمل مجموعه وكي فيه مجموعه ديال الدروس. Donc هنا un adverbe يقدر يكون un adverbe de temps, un adverbe de lieu, un adverbe qui exprime la manière, etc. بالنسبة لي كونجونكسيون بالنسبة للادفيرب هاد الادفيرب شنو هو؟ سي تامو كي نو شانج با كي تامو كي امو انفاريابل. والادفيرب عاوتاني فيه نواع كاين الادفيرب دو طون الادفيرب دو ليو الادفيرب كي اكسبريم لا مانيير. مثلا تنقول ايير avant hier demain de temps adverbe de lieu ici là-bas etc. Mettons par exemple rapidement gentiment de les adverbes le firmement expriment la manière. Donc on a un chauffeau dans mot facile là les adverbes ben je me demande où recommence il est chez nous les conjonctions outani les conjonctions qui firment les conjonctions de coordination ok les conjonctions de subordination. شنو الفرق بيناتهم عاوتاني؟ شنو هو هادي وشنو هي هادي؟ هادشي غنديطايو فيه كذلك في درس خاص بلي كونجونكسيون. الا مشينا للبرونو شنو هو البرونو عاوتاني؟ اون اوتر كلاس غراماتيكال لا ناتور غراماتيكال برونو. برونو كاين لي برونو رولاتيف كاين لي برونو بيرسونيل. Pronom relatif, qui est le pronom. Pronom personnel. Qui est le pronom interrogatif. Hachi Kamel, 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 qui est le pronom interrogatif. ومن بعد غنفصلوا في شاك بارتي في هادو كاملين. دونك عندي لي برونون رولاتيف مثلا بحال كي كو دون ايتترا. لي برونون بيرسونيل بحال جو تو ايل ايتترا نوفو ايل ال ايتترا. برونون انتيروغاتيف بحال كو سي ان برونون رولاتيف انتيروغاتيف باردون. دونك واحد المساله اللي هي مهمه خصكم تعرفوها راه بعض الكلمات كنلقاوهم pronom ou l'qawhom conjonction ou بعض المرات l'qawhom adverbe. D'accord. مثلا الا خدينا مثلا سي هاد لو مو سي هاد سي راه adverbe. D'accord. سي اللي كتعني وي وبعض المرات كتعني طرو. مثلا تنقولوا سي طام اي سي تريست هادير اي لي تريست تريست. دونك هنا سي جات adverbe fonction complément d'adjectif. Ou alors, il a dit par exemple, si tu travailles bien, tu réussiras.
D'accord? Si tu travailles bien, tu réussirais. D'accord? Le conditionnel. Donc, si je nous une conjonction de subordination, la condition. Vous voyez, il y a si, non, ou tu peux être là. Vous voyez? Il y a un que. Il y a un que. Que, c'est un pronom. Dans la classe, pronom. Ou on peut le faire, fais, l'adverbe. Maintenant, quand on dit que cet homme est gentil. Vraiment, cet homme est gentil. Il y a juste un adverbe. Ou tu peux dire conjonction. D'accord? Tu peux dire pronom, tu peux dire conjonction. Tu peux dire pronom interrogatif. D'accord? Ou tu peux dire pronom relatif. Maintenant, pronom relatif, halèche. Pronom relatif, halèche. Maintenant, tu peux dire le travail que j'ai fait est difficile. Il n'y a que jette pronom relatif. Ou interrogatif, maintenant, tu peux dire que fais-tu? Que fais-tu? Il y a jette pronom. Comment elle est interrogatif. Vous voyez donc, il y a des détails. Vous voyez, comme qui est document de jury. Le jury, qui est document de bâbard, le huit, le ticône, le manchin, tu me fais que tu as remis les couettes. Ce que tu as fait, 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 donc, on a, بالنسبة les classes ou la nature grammaticale, on a le nom, on a le verbe, on a l'adjectif, on a l'adverbe, on a la conjonction, on a le pronom. مازال حوايج اخرين عندنا الانترجيكسيون شنو هي الانترجيكسيون اون انترجيكسيون بحال ا او الو ايتترا بحال هاد الكلمات هادو تيكون هما في حد ذاتهم ما عندهمش معنى في حد ذاتهم ولكن تيعبروا اي ليكسبريم تيعبروا اكسبريم ان سنتيمون كيعبروا له واحد الاحساس واحد الشعور وبحال هاد الو مثلا كتلقاها كلمه يعني متوافق عليها عالميا انها كتعني مثلا شكون اللي شكون اللي معايا على لاباري شكون اللي معايا في تاع التليفون كي على لاباري الو مثلا وكاين دو تخوا مو وهاد لي مو هادو كنلقاهم غالبا في لي بون ديسيني كتلقاهم كيعبروا على واحد الحركه وعلى واحد الصوت اللي ممكنش نعبر عليه بكلمه الا خصني نشوفه بعيني ويعني كي دار قدامي كحركه حقيقيه والا فانا كنستعمل هاد لي زانترجيكسيون دونك vous voyez هادو ce sont des natures de mots donc on a 1 le nom 2 le verbe 3 l'adjectif 4 l'adverbe 5 la conjonction 6 le pronom et 7 l'interjection d'accord بقى لنا 8 هما les articles d'accord donc باش نقموهم on les numérote 4 5 6 7 et 8 8 adna pardon les articles هادو عاوتاني ممكن نديرو عليهم دروس عندنا سيدي لارتيكل ولي زارتيكل عندك لي زارتيكل ديفيني وعندك انديفيني وعندك لي زارتيكل بارتيتيف داكور لي زارتيكل بارتيتيف ديفيني كتعرفوهم كاملين بيان سور كاش ما تعرفوهمش بحال لو لا اي لابوستروف و لي singulier masculin féminin singulier هنا féminin masculin devant un mot qui commence par une voyelle ou هنا le pluriel indéfini عندك un عندك une ou عندك des partitif عندك du partitif يعني il exprime la partie مثلا du اللي هي الاصل ديالها هي de le de plus le ou كاينه de la كان شي حاجه فيمينان هنا بارتيسيب مثلا تنقول je bois du thé je bois du thé ça veut dire je bois une partie du thé je bois pas tout le thé et je mange de la confiture je mange de la viande une partie de viande dites-moi partitif indéfini كنستعملو مع شي حاجه ما كنعرفهاش وما عندي عليها حتى شي معلومه مثلا تنقول j'ai vu une voiture j'ai vu une voiture هذيك لا فواتور ما عنديش معلومه عليها ما كنعرفش ديال من ما كنعرفش ماركتها مثلا ما كنعرفش معلومات عليها
ولا قلت الا كنت نعرف لا فواتير مثلا لا فواتير دو مون بير نقول جي في لا فواتير دو مون بير ماشي جي في اون فواتير دو مون بير لا تنقول جي في لا فواتير دو مون بير باسكو سيت فواتير انا جو لا كوني بيان D'accord. Donc, elle est définie pour moi. C'est pour cela que j'utilise un article défini. Puisque la voiture est un mot qui est féminin singulier, j'utilise la. Et l'apostrophe, c'est même si on dit un mot qui commence par une voyelle. Par exemple, l'avion, l'arbre, l'eau, etc. Donc, c'est une classe grammaticale aussi. Vous voyez? Donc, ce sont des classes grammaticales, des natures grammaticales. Répalena, inch'Allah, dans les fonctions. Eh, on a les fonctions. Fait bzaf mais dégal علاش لان le nom عنده بزاف ادوار في la phrase soit propre soit commun عنده بزاف ديال الادوار شنو ممكن يدير la phrase يقدر يجي sujet يقدر يجي complément d'objet direct يقدر يجي complément d'objet indirect ما عرفت حسب الحالات حنا غندرسوهم بالنسبه لو verbe كذلك الverbe راه تيجي verbe ولكن شنو الدور ديالو في la phrase يقدر يكون seulement verbe le noyau de la phrase ولكن يقدر يكون parfois مثلا un complément d'objet direct par exemple j'aime jouer J'aime jouer. Jouer, c'est un verbe. Voilà qui la fonction dialo, complément d'objet direct. L'adjectif, c'est quoi? Je n'ai la fonction dialo. N'est-ce pas l'adjectif, c'est le seul. On va voir. Si j'ai imma, épithète, imma attribut, ou la apposé, on va voir la fonction dialo. L'adverbe, c'est quoi? La fonction dialo, c'est la phrase. La conjonction, c'est notre ordre dialo. Ou c'est notre dialo, c'est la phrase. Ou est-ce une subordonnée relative, ou la une subordonnée complétive? Les mots de liaison, tu as fait les conjonctions, les mots de liaison, bhal e, bhal, bhal ou, bhal, etc. Tu as fait les mots de ou qui fait la phrase, ou chnoum qui nous goulou concernant la fonction grammaticale. Le pronom, tu as fait les mots de concernant la fonction. Pronom, tu as dirigé un sujet, tu as dirigé un complément d'objet direct, tu as dirigé un complément d'objet indirect, etc. Bnisbal, les interjections, tu as fait les fonctions de dialogue. Tu as fait l'article, les articles qui jouent. Des déterminants. Tu joues des déterminants. D'accord ? Ou là, parfois, quand j'ai un complément d'objet direct, là, je dis, il y a des fois, had là, ou là, had le, ou là, had li, tu peux dire un pronom. D'accord ? Maintenant, tu dis, par exemple, je mange le couscous. Maintenant, je mange le couscous. Je le mange. Had le. Mais j'ai un article, j'ai un pronom. Vous voyez la forme ? Je dis, il y a des fois, il y a des fois, في هاد لا كلاس ونقدر هي ني تلقاها في لا كلاس اخرى ها هي دابا عندي هنا لا بلوطو لو سي تان ارتيكل كلاس ديالو ارتيكل ولكن في نفس الوقت انا قدرت انا لقيتو دابا في برونو لعب دور اخر لعب دور ديال برونو الا جوي ان رول دو برونو جو لو مانج دونك هذيك لو ماشي ارتيكل لا سي تان برونو داكور كيل سا فونكسيون ان كومبليمون دوبجي ديريكت دونك ما غاديش نكثر عليكم نخليو الدرس المقبل عاد نكملوه قبل ما نسالي نرضي لكم انايا تيبان لي انني نسيت واحد لا كلاس هنايا كاين هاد الدرس عفوي باش نعطيكم اللي عندي كاين واحد لا كلاس اخرى اللي هي 9e كلاس اللي هي لي بريبوزيسيون اون بريبوزيسيون هاد لي بريبوزيسيون كيما كتعرفوا شوفوا هاد لو بري هاد لو مو بري بري هي شي حاجه كتحط قبل يعني كنلقى بعض الكلمات اللي كيتحطوا قبل الكلمات الاخرى مثلا كنلقاو عندي دو وكنلقاو عندي بوغ نقدروا نلقاو سون نقدروا نلقاو ا هيك ا بوحدها كلاتر ولكن كتجي هنا كوم مو بريبوزيسيونيل دونك هنا هاد الكلمات كيجيو ديما قبل مثلا ملي تنقول مثلا لا فواتور دو مون امي لا فواتور دو شنو هادي هادي بريبوزيسيون Vous voyez, mais les tangoles, par exemple, Matelen, le stylo sert à écrire. Le stylo sert à écrire. Chouf Mariana, c'est une préposition. Préposition, vous voyez, il a introduit un verbe à l'infinitif, c'est une préposition. Matelen, son. Donc, par exemple, une phrase, je peux dire, il mange sans laver les mains, sans se laver les mains. D'accord ? Il y a sans, c'est une préposition aussi. D'accord ? Ok, bien sûr, d'autres prépositions, parce que le mot est mis ou l'acteur stiemelen, au mode de, ou pour, au sans, au a. Les prépositions, s'ils sont
s'il précède le verbe se met à l'infinitif. On dit le dars aléhom, on a fait, je n'ai pas le khadme dialom, comment les utiliser aussi. Donc, هادو هما لي كلاس لي عندنا كاملين نتمنى تعقلوا ليهم مزيان لان كما قلت لكم هذا يستحق يكون واحد سومير ديال ان مانويل دو فرونسي الدروس كلها هنا عرفتي الا ضبطتي هذا الشيء اللي هنا ما كاينش شي واحد يدوز لك الفرونسي في الامتحان ديال بلولوج مراكز التكوين وما غاديش يقول لك برافو عليك الا ضبطتي هذا الشيء مزيان شنو هو لو نو اللي تيبدو النو كيفاش كيجي لو نو لو فيرب لي تيب دو فيرب les classes de les groupes de verbes, comment conjuguer les verbes, l'adjectif, qu'est-ce que l'adjectif, quel est son rôle, qu'est-ce qu'il fait, quelle est leur fonction, les adjectifs, quelles sont leurs fonctions, l'adverbe, c'est quoi un adverbe, qui sont les types d'adverbes, que font l'adverbe, quels sont les rôles d'adverbe, la conjonction, qu'est-ce que la conjonction de coordination, qu'est-ce que la conjonction de subordination, quelles sont leurs fonctions dans la phrase. Le pronom, qu'est-ce qu'un pronom, qu'est-ce qu'un pronom relatif, qu'est-ce qu'un pronom personnel, qu'est-ce qu'un pronom interrogatif, etc. L'article, qu'est-ce qu'un article, à quoi servent les articles, quels sont les types d'articles, qu'est-ce qu'une interjection, qu'est-ce que la préposition. Oh là là, si le job, il doit être en work là. Ça fait réussir, mertah, douz l'examen d'yelk. Donc, kipalina, inch'Allah, d'abord, tafsil, full nature grammaticale. كيفاش غنفصل فيهم غادي نشرحو ونهضر على لا فونكسيون اللي ممكن كل ناتور تاخدها او سان دو لا فراز والسلام عليكم والتوفيق ان شاء الله اعزائي المتتبعين الحصه ديالنا انتهت ما تنساوش تابوناو وتاكتيفيو الجرس باش يوصلكم اي درس جديد شير تيلي سبيكتاتور نوبليي با دو فو زابوني اي داكتيفي لا كلوش بور ريسيفوار لي نوفيل لوسون Au revoir.